انسان انسان بڻجي ويو. پوء انسان اهي انسان بڻيا، حبشي جي غلام، ٻڪريون چارڻ وارا، خدا جو قسم آ انهن جو مقام اهو ٿي ويو، هلن زمين تي پيا ته جنت ۾ آواز ٻڌن. اهو بلال حبشي جڏهن پاڪ پيغمبر جي صحبت ۾ آيو، ٻڪريون چارڻ وارو بلال. بلال مسلمان ڇو ٿيو؟ هجرت واري رات غار ثور ۾ جناب رسول الله سڏ ڪيو ٻڪريون پيو چاري، ويجهو آيو، چي او بلال تنهنجي ٻڪرين ۾ کير آهي ته مون کي کير کپي. حضرت بلال جواب ڏنو، سائين منهنجي ٻڪري ڪنهن ۾ به کير ناهي. منهنجي سائين فرمايو بلال اجازت ڏيڻ تنهنجو ڪم آ محمد کي کير پيارڻ الله جو ڪم آ. نبي سائين جا پاڪ هٿ مبارڪ. جانورن ۾ جيڪو کير ٺهي ٿو، جيڪا فيڪٽري الله پيدا ڪري ڇڏي آهي، امير به پيئي، وزير به پيئي، غريب به پيئي، مريض به پيئي، صحتمند به پيئي، اهو کير جو خزانو، اهو انعام، گرامي قدر دوستو، ڪنهن جو انعام؟ انهن ٻڪرين جي اندر قرآن ڪريم اعلان ڪري فرمايو، فرمايو، ان لڪم في الانعام لعبرة. نسقيڪم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين. کير ٻڪريون ۽ جانور ڪنهن جي حڪم سان ٿا ڏين؟ الله جي آرڊر سان. الله تعاليٰ جانورن جي اندر اهڙي فيڪٽري قائم ڪئي آ، ڇيڻو به، رت به، انهي جي وچان پراسيس ڪراس ڪرائي ڪري ڪيميڪل فلٽر رب لڳائي ڇڏيا، لبنا خالصا سائغا للشاربين، اهڙو خالص کير جيڪو پيئڻ جو دل ٺري وڃي، هر ڪنهن کي وڻندڙ. نبي سين فرمايو. ته اجازت تون ڏي. حضرت بلال فرمايو ته منهنجي سائين اجازت آ. پاڪ پيغمبر بسم الله پڙهي کير جو ڏوهڻ شروع ڪيو ته نبي صلي الله عليه وسلم وارو ٿانء خالي کير سان ڀرجي. جي ٻڪري جي اندر ذرو کير ناهي. سهڻي عربي صلي الله عليه وسلم جا رحمت ڀريا هٿ لڳا. ٿاڻي بلا خان جا دوستو! ايڏي برڪت ٿي وئي جو کير اچي ويو. حضرت بلال فرمائي ٿو، ان ڏهاڙي کير ٿانء ۾ پيو لهي پر ايمان منهنجي دل ۾ پيو لهي. انهيء ڏهاڙي مان مڃي چڪس ته الله جو سچو رسول آ، امام الانبياء آهي، منهنجي پاڪ پيغمبر صلّي الله عليه وسلّم. گرامي قدر دوستو! هر پهلو، هر انداز امام الانبياء جو اسان جي لاء رهنمائي ڪري ٿو. اڄ خوشي جو موقعو آ. شيخ عبدالله صاحب يا ان جي دوستن جو ڪوئي اهتمام ڪرايو آ. الله تبارڪ و تعالي تمام مسلمانن کي اهڙيون خوشيون نصيب فرمائي. گرامي قدر دوستو اسلام عورت جي مٿان به حق رکيا آهن، مڙس جي مٿان به حق رکيا آهن. ازدواجي زندگي آ. پهرين ڏينهن الله آدم عليه السلام کي پيدا فرمائي ۽ نڪاح پڙهي ڇڏيو، انت وزوجک في الجنة، کٻي پاسي کان حوا کي پيدا فرمائي. الله اعلان ڪري ڇڏيو، آدم! هي تنهنجي گهر واري آ، وڃي ڪري جنت ۾ رهو. الله تبارڪ و تعاليٰ شادي جو سلسلو رکيو، پوري ڪائنات جي هر شيء بنا جوڙي جي ناهي، سبحان الذي خلق الازواج ڪلها مما تنبت الارض، هر شيء جيڪا زمين مان ڦٽي ٿي، جيڪا به شيء آ، ان جي لاء مادي به آ، نر به آ، جوڙو به آ، الله تبارڪ و تعاليٰ يا ايها الناس اتقوا ربڪم الذي خلقڪم من نفس واحده وخلق منها رجالا ڪثيرا الله فرمايو هڪڙي مرد مان توهان کي وڌائي ڪروڙها اربها انسان مان بڻائي ڇڏيو. انسان جي اندر انسان جي اندر الله تبارڪ و تعاليٰ سڀ صلاحيتون رکيون آهن. قوت شهواني به آ، قوت باصره به آ، قوت سامعه به آ، قوت لامسه به آ، قوت گويائي به آ، اهي سڀ شيون الله اسان ۾ رکيون آهن پر انهي جي استعمال ڪرڻ جي لاء پاڪ پيغمبر کي دنيا ۾ مبعوث ڪيائين. ڏسو ائين جيئن نبي سائين فرمائي، ٻڌو ائين جيڪي شيون نبي سائين فرمائي، ڳالهايو اهو جيڪو نبي سائين فرمائي، هٿ ائين کڻو جيئن نبي سائين فرمائي، قدم اوڏي وڌايو جيئن نبي سائين فرمائي. شهواني قوت به آ انهي کي استعمال ڪيو حلال طريقي سان حرام طريقي سان نه حلال طريقي جي الله تبارڪ و تعالي شادي جو سلسلو رکيو آ ۽ نبي سائين فرمايو النڪاح من سنتي نڪاح مان محمد رسول الله جي سنت آ. مان عيسائين جي سيني تي چڙهي ڪري دعويٰ سان اها ڳالهه ڪئي عيسائيو نصارا توهان ڪهڙي نبي جي سنت استعمال ڪندي شادي ٿا ڪيو؟ عيسيٰ عليه السلام ته شادي به نه ڪئي، منهنجي پاڪ پيغمبر جي پوري زندگي هر. هر موڙ تي رهنمائي آ، جي شادي ٿا ڪيون ته نبي جي سنت آ، ٻچن تي شفقت آ ته نبي جي سنت آ، گهر واري سان پيار آ ته نبي جي سنت آ، پاڙي وارن جي عزت آ ته نبي جي سنت آ، غريب سان تعاون آ ته نبي جي سنت آ، وڏي جي عزت آ ته نبي جي سنت آ، ننڍي تي شفقت آ ته پيغمبر جي سنت آ، مسڪرائي ڳالهايون ڪنهن مسلمان سان نبي جي سنت آ، خيرات ڏيون ته نبي جي سنت آ، نماز پڙهون ته نبي جي سنت آ، روزا رکون ته دين اسلام آ، 24 ڪلاڪ زندگي اسان وٽ جيڪا زندگي آ پاڪ پيغمبر جي سيرت طيبه آهي، قرآن ڪريم فرمايو لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة منهنجي پيغمبر پاڪ صلي الله عليه وسلم جي پوري زندگي توهان جي لاء سهڻو نمونو آهي. دعا آهي الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي حاضري قبول فرمائي ۽ جن دوستن اهتمام ڪيو آهي الله انهن جي عزت ۽ مال ۽ جان ۾ برڪت عطا فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين.